سلام دوستان، امیدوارم که حال همه شما خوب باشد. خب خوش آمدید به کانال توجی اکادمیا. خب در این درس دوم زبان روسی ادامه میدهیم درس‌هایمان را. خب دوستان در این موضوع یعنی موضوع شکل جمع اسم ها را انتخاب کردیم که یکی از مهمترین موضوع زبان روسی می باشد. خب دوستان برای چی اینها رو میکنیم؟ وقتی که در وقتی مثلا در آینده وقتی مثلا شماره ها میشن، مثلا دوستانی من دوریزی یا اینکه مثال رучкаҳои маи ручки ки инҳоро бояд донем, мисол савол медиҳӣ чӣ ручки. хоб барои инҳо бояд мо аввал шаклҳои ҷамъ ва родҳоро асқит кунем ва баъдан ба қисми онҳо равем. ба хотири ҳамин ин дарсҳоро барои шумо дӯстон омода кардем. узр ки каме дер мебароем видеоро аз сабаби ки кор дорем, мо ҳам каме дарсҳо ва инҳо аст. хоб иншоаллоҳ ҳар вақти бекор шудем ҳатман дарсҳоро барои шумо пешкаш мекунем. خب اکنون دوستان بیا شروع کنه شماره اسم ها یعنی که همون числа имен существительных که در زبان روسی существительные имеют два числа que яъне единственное число یا اینکه множественное число. دوستان شکل تنها единственное число و множественное число شکل جمع. من در اینجا علامت بزرگ گذاشتم، یعنی شکل تنهای اسم ما یعنی единственное число برابر یک است، یعنی یک چی است، یعنی چیز. مثال یک آدم، یک خانه، یا اینکه رучка یک رучка، دفتر، قلم، خانه، شهر، دولت. خب هر چیزی که باشد دوستان یک تا، مثلا یک سیب خالی یا اینکه انار. خب هر چیزی که باشد دختر، پسر، یک تا. یا اینکه множественное اگر چیزا بگیم یعنی از یک تا بزرگ، یعنی از یک تا نمیشه множество. به مانند رучка ها، دفترها، قلم ها، 4 تا رучка، 4 تا دفتر، مثال خانه ها، شهرها، 4 تا دولت. یا اینکه به رقم هم میتونه گفته شکل جمع ها، یا اینکه مثال با پسوند ها، مثال خانه ها، کتاب ها و غیره. یعنی منظور من رو فهمیدید که شکل تنها و شکل جمع دارن در زبانی تاجیکی و هم زبانی روسی. خب گفتم که دوستان شکل تنها و شکل جمع. مثال در زبان تاجیکی دوستان ما اگر شکل جمع خواهیم کنیم، مثال کتاب شکل تنها است، یعنی یک کتاب است. اگر خواهیم شکل جمعش کنیم چی؟ کتاب ها می شود، یعنی پسوندی ها می گیرد. یا اینکه مثلا در زبانی روسی کнига کتاب می شود و اگر خواستیم شکل جمعش کنیم کниги. حرفی ای اضافه می شود به جای حرفی ا در ژنسکی رود که چند تا قاعده داره است، نه اینکه نه تنها ای و ا یا در زبان روسی است که شکل جمع میکند اسم های ما را که در این تبلیغ با هم میآموزیم. خب мужской и женский род میگه окончаниеш ای و ای میگیره. خب فهمید دوستان мужской род و женский род وقتی که خواستیم اسم خود را زیاد کنیم، یعنی که بگیم در اینجا میبینیم یک رучка است و در اینجا میبینیم دو تا رучка است، ручки مثلا. خب گفتیم که мужской و женский род окончаниешон یعنی هم پسوند ای و ای میگیرد. برای مثال мужской род студент мужской род است. دقتی بودشگه студент. ما چقدر گفتیم که мужской род یا که женский род گفتیم با ا و چی یک قطعه اگر تمام شود این ژنسکی رود می باشد و اگر آ و ا قطعی یا اینکه می قطعی تمام شود سредний род می شود و بعد اول мягкий знак мужской و ژنسکی رود می شود و دیگر باقی مانده چی گفتیم мужской رود می شود. خب در اینجا دوستان студент یک تا دانشجو студенти یعنی دانشجوها، یعنی ای گرفت در окончаниеш، یعنی همان پسوند ای گرفت. ژورنال ژورنالی یعنی چی؟ ای گرفت. врач врачи در اینجا ای گرفت. ای کشیده دار نوی یعنی ای عادی که در زبان روسی ای است و ای است. خب звук звуки санаторий ищет. Словарь словари
словари. خب دوستان گفتن که мужской و женский род окончанияшон ҳамон пасвандашон и و й мешавад. барои мисол женский род сестра, женский род сёстры, лампа, женской род лампы. шакли ҷамъаш ручка, женский род ручки, шакли ҷамъаш песня, песни, аудитория, аудитории, тетрад, тетради. خب دوستان در اینجا ما فهمیدیم، یعنی یک چیز دیگر رو برای شما دوستان قید میکنم که اگر در ژنسکی رود اگر با حرف اسم ما تمام شود ای میگیرد دوستان، ای. و اگر با حرف ی تمام شود چی ای میگیرد، ای خالی. خب اگر شما دوستان بگید که در اینجا هم با ا تمام شد برای چی ای گرفت، این را در یک قسم بعدتر برای شما خوب میفهمم که برای چی ای گرفت. یک چند تا قاعده دارد، از این نترسید. در اینجا هم اگر ببینید شما استودنتی گفتیم، اگر شکل جمعش کنیم ای گرفت و در اینجا ورچی، در اینجا ای گرفت حاضر در کمتر پس با هم می‌آموزیم. خب یک سردنی را رو می‌بینیم دوستان، окончание. سردنی را دوستان окончание ا و ی میگیرد. در حرف آ اگر سردنی را ما مثلا اسم ما با حرف آ تمام شود، شکل جمعش خطی ا می شود، یعنی آی ما به ا تبدیل می یابد. مثال اکنو، اکنه. خب آی ما چی به ا تبدیل یافت، شکل جمع شد. پیسما، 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 پیسما. ماره، ماریا. اگر با حرف ا تمام شود دوستان چی ی می شود. اما دوستان اگر اسمی سردنی را ما با ا تمام شود ی می شود، اگر با آ شود ا می شود. окончаниеш. здание، здания. имя، имена. время، времена. خب دوستان در بعض سردنی را ما میای ما شکل جمع ندارد، اما در ایمیا время دارد که اینها گفتن که کم است، اینها را هم تشجیعات کنید. خب واشه بعد یک وقت میشنوید یا اینکه میآموزیدتون. مثلا این خیلی کم است، یافتنش هم در جای مشکل است دوستان. خب من برام بسیار این را جدی نگرفتم. خب دوستان دیدیم آموختیم که یعنی در سردنی را ما ا و ی پسوند می شود با هنگام شکل جمع کردن. یعنی اگر آ باشد آی ما به ا تبدیل می شود، شکل جمع می شود. چقدر گفتیم پیسما، پیسما. اکنا، اکنه. ماره با حرف ا تمام شد ماریا، ماریا. خب здание، здания. خب در اینجا گفتیم دوستان ژنسکی رود ماده اگر با حرف ا تمام شود ای میگیرد و اگر که با ی تمام شود ای میگیرد. پسنیا، پسنی، سسترا، سیستری. خب اکنون بیا دوستان چقدر که گفتیم کدام وقت ای و کدام وقت ای میشود. و اگر اسم ما با حرف گ، ک، خ، ژ، چ، ش، ش، ش تمام شود، حرف ای نویسته می شود بعدش. یعنی بعد از حرفهای گ، ک، خ، ژ، چ، ش، ش حرف ای نویسته می شود. برای مثال کнига، کниги. اینجا ژنسکی را دوستان، اما ما حرفی پیش از حرفی ا را نگاه میکنیم، یعنی پیش از حرفی ا را نگاه میکنیم. کнига، کниги. مثال карандаш، карандаши. دیگر در اینجا میاد که ای نمیشود، این که ای نمیشود. карандаш، карандаши. звук، звуки. етаж، етажи. برای چی؟ برای که حرفی ژ دارد. етажи.
тавариш, тавариши, мяч, мячи. хоб дӯстон, умедворам ки то инҷояша фаҳмида бошед. Агар саволе бошад, ҳатман дар зери комментария барои мо нависед ва дар охири видео дӯстон, мо мавзӯъҳои хонагӣ додагим, ҳатман ваёро анҷом диҳед, ки айни ҳол мо бо ҳам машқ мекунем баъд. Агар як қоидаи дигар, агар исми мо бо мягкий знак тамом шавад, аксар вақт ба ҷои мягкий знак ҳарфи и изофа мешавад. Яъне ба мягкий знакро хат мезанем, ба ҷояш ҳарфи иро изофа мекунем. Хоб барои мисол словар, словарӣ. Мягкий знака мо хат задем дар инҷо, иро чӣ изофа кардем. Тетрад, тетради. Кон, кони. Помощ, помощи. Кост, кости. Мебел, мебели. хоб, аммо дӯстон, як чиз дигар аст, ки дар забони русӣ якчандта исмҳои мо аз қоидаҳои мо пайравӣ намекунанд. Ба монанди инро дар хотир гиред, инҳое ки ман дар рӯи видео овардам дӯстон, бисёртар барои мо лозим мешавад. Яъне город, агар шаҳри мо якто, шаҳрҳо бигем агар чӣ? Гарада. Ҳарфи а мешавад. Мо гуфтем дар мужискои род и ё ки и мешавад, аммо дар инҷо чӣ? Феъли исми мо пайравӣ аз қоидаи мо намекунад, ки якчандта аст, бояд чӣ ҳаст кунем. Дом, дама. Доми дигар намегем дӯстон, ё ки доми, домӯй, хел дигар намегем. Дом, дама мешавад шакли ҷамъш. Вечер, вечера. Учител, учителя. Муаллим, муаллимҳо. Лист, листья. Человек, одам, одамҳо бигем люди. Барои мо инро аз худ кунед. Брат, братья. Друг, друзья. Стул, стулья. Ребёнок, дети. Дочь, дочери. хоб дӯстон, ин якчанд луғате ки қоидаҳошон дигар хел аст, ки ман рӯи видео овардам. Инҳоро ҳатман аз худ кунед, бисёр кӯмактон мекунад. Барое ки дар дарсҳои дигар вақте мо мегем масалан бародари ман бигем агар дӯстон, мой брат. Агар бародарҳои ман, мои братья. Ки инҳоро вақте ки шумо хуб аз худ кардем дар дарсҳои дигар, ки аз баъди инҳо дигар аз они ман, аз они ту, баъд дар куҷо, чӣ хел инҳоро меомӯзем, ки инҳо хеле кӯмактон мекунанд. Барои ҳамин родҳоро, шакли ҷамъҳоро аз худ кунем. Масалан, вақте гуфтем чии ручки, чии ручки, ё ки чии братья, ки инҳоро дигар шумо фаҳмед дӯстон. хоб, биёед акнун син дӯстон гуфтем, синовия мешавад. хоб, акнун биёед мисол камтар мебинем дӯстон. хоб, карта женский рода дӯстон. Гуфтем, агар шакли ҷамъш кунем, карты, карти. Ба хотири чӣ? Ба хотире ки женский род буд, ба ҷои ҳарфи а чӣ меяд? И меяд, и. хоб, магазин, мужской род, магазини, магазини. Статья, стати. Барои чӣ? Ба хотире гуфтем я агар бияд, и мешавад. гуфтем агар средний род боша, о боша, а мешавад. Агар э бошад, я мешавад. Дар инҷо о аст. Число, числа. Яъне рақам, рақамҳо. Завод, заводи. Мужской род. гуфтем агар ғайри ҳарфи г, к, х, ж, ч, ш, ша, ғайр аз ҳарфи ин ҳарфҳо дӯстон гуфтем, чӣ дигар ҳамаш и мегирад. И. писмо, писма. Оймо ба а табдил меёфт дар средний род дар шакли ҷамъ. Нома, писмо, номаҳо, писма.
тавариш тавариши. به خاطر چی حرفی ای نگرفته ای گرفت؟ به خاطری که گفتم بعد از حرفی ش ای می شود. площадь площади. به خاطر چی؟ به خاطر گفتم که اگر мягкий знак باشد شکل جمع مونده به جای мягкий знак ای اضافه می شود. комната комнаты. به خاطر چی؟ به خاطر گفتم در ژنسکی را برای شکل جمع کردن به جای حرف ا ای می آید. ژورنال ژورنالی. театр театри. слова слова. страна страны. брат братья. общежитие общежития. به جای حرف ا ی می آید. подруга подруги. در اینجا به خاطر حرف ای شید گفتم به خاطری که بعدش حرف گ اگر باشد حرف ای می شود. گروی گروی. سومکا سومکی. به خاطر چی؟ به خاطر که حرفی که دارد. سومکا آخرش حرفی که است. سومکا سومکی. نوژ نوژی. слог слоги. улица улицы. буква букви. зал зали. лекция лекции. экскурсия экскурсии. دن دنی. خب دوستان این بود درس ما و در آخر درس چقدر گفتم به شما دوستان وظیفه خانگی است. لطفاً این درس وظیفه ها را به شکل جمع چکنید تبدیل دهید. اینش мужской род را отдельно мужской род گفته در زیر کامنتاریا و ژنسکی رود را ژنسکی رود سردنی رود را سردنی رود. چه که در تبلیغ ما برای شما فهمانده میتوانید تبلیغ را آورده پاوزه کنید و این را چی در زیر کامنتار نویسید. ما نیز خوشحال میشیم که با ما هستن شخصانی که درس میخوانند و ما درس‌های خود را ادامه میدهیم. تا درس‌های دیگر موفق و سربلند باشید.